طرح گھنو کہ سارے جسم دے اعضا وی گواہی ݙیسن، اے آسمان وی گواہی ݙیسی۔ اور یاد رکھو، حضور ڄاݨدے پن جیڑھا جیڑھی نیت نال محفل دے اندر آئے، جیڑھا جیڑھی نیت نال آئے، اپݨی نیت دے مطابق اپݨا جھولیاں بھر کے۔ اگر کوئی ݙیکھݨ آئے کہ محفل ہے کیویں، تاں ول او اپݨی نیت دا پھل اونویں ہی پیسی۔ اگر کوئی اللہ رسول دی رضا واسطے آئے، معلوم تھیا جیڑھا اللہ رسول دی رضا واسطے آوے، ناکام نہیں تھیندا، کامیاب تھیندا۔ حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ تشریف فرما ہن، آپ دا دور خلافت ہے۔ غور کر لیا سا، ہک ݙوجھے دا مذاق کیویں اڑیندے۔ صرف ݙو ڳالھیں تے انشاءاللہ علامہ صاحب دا بیان سݨ لیں۔ آپ جلوہ گر ہن، صحابہ کرام موجود ہن۔ ہک صحابی رسول دی ہوا خارج تھئی۔ غور کریں، ہک صحابی رسول دی ہوا خارج تھئی ہے، آواز آئی ہے۔ لکھݨ والے نے لکھے، یعنی لوکاں کوں بدبو آئی ہے۔ اے ترے چیزاں تھن، چاہیدا ہے لوکاں دی نظر اوندی طرف تھیوے ہا۔ لوک اوندی طرف ݙیکھ کے آکھن ہا، مذاق اڑاون ہا، یا تھوڑی جہی ڳالھ وی کر ݙیون ہا، دل آزاری تھیوے ہا۔ شارحین نے لکھے کہ جیویں ہی ڳالھ تھئی، ہک صحابی رسول کھڑے تھی ڳئے۔ آکھے نے، تساں ہیں وقت دے امیر المومنین، اجازت ݙیو تاں سارے ونڄ کے وضو کرو۔ سارے ونڄ کے وضو کرو ہک واری۔ حضرت عمر فاروق نے ݙیکھ کے آکھے صحابی رسول کوں، فرمایا، جیڑھے ویلے توں مسلمان کوئی نہ تھیا ہاویں، اوں ٹائم we قبیلے دا سردار ہاویں، جیڑھے مسلمان تھی ڳئے ول وی قبیلے دا سردار ہاویں، اڄ جیڑھا کم کیتے، اے سرداراں والا کم کیتے۔ معلوم تھیا، اڄ اگر کہیں بندے کولوں غلطی تھی ونڄے، ساݙیاں ساریاں نظراں اوندی طرف ہوندن۔ کہیں بندے کوں ذلیل کیویں کرݨے؟ یاد رکھو، میرے نبی دا چمکدا ہویا فرمان ہے۔ آمنہ دے لال نے فرمائے، جیڑھا بندہ کہیں بندے کوں ذلیل کرے، گناہ کرݨ توں بعد بندہ توبہ کر گھنے، بندہ ول وی آکھے فلانی جگہ میݙے رلے شراب پیتی ہاوی، فلانی جگہ میݙے رلے گناہ کیتا ہاوی، اوں توں بعد اگر جئیں طعنہ ݙتے، میرے نبی نے فرمائے، اوں ٹائم تک مرسی کائنا، جیں ٹائم تک او گناہ کریسی کائنا۔ معلوم تھیا، طعنہ ݙیوݨا کوئی عام کم نہیں۔ یاد رکھیں لو، کہیں کوں ذلیل کیتے، میرے نبی دا ݙوجھا چمکدا ہویا فرمان ہے۔ آمنہ دے لال نے فرمایا، جئیں کہیں کوں ذلیل کیتے، ست کمرے دے اندر چھپ کے ٻہہ ونڄے۔ فرمایا، کمرے توں کمرہ، کمرے توں کمرہ، ستویں کمرے چھپیا ہووے۔ فرمایا، یاد رکھ گھنو، جئیں کہیں کوں ذلیل کیتے، رب تعالیٰ ست کمرے دے اندر وی اوکوں ذلیل کر ݙیسی، اوکوں ذلیل اور رسوا کر ݙیسی۔ اور ٻیا میرے نبی دا چمکدا ہویا فرمان، ہک صحابی رسول نے، محبوب علیہ الصلوٰۃ والسلام دا فرمان ہے، صحابی رسول ستے ہوئے ہن، ہک صحابی رسول نے رسی چا کے انہاں دے اُتے سٹی۔ جیویں رسی سٹی، آپ ݙرے تے محبوب نے ݙٹھے، حضور نے فرمایا، اے مذاق وی چنڳا نہیں، کہیں کوں ݙراؤ نہ۔ معلوم تھیا، حضور تاں فرمیندے پن، مذاق وچ وی نہ ݙراؤ۔ تے اڄ اساں کیویں ݙرایا ہویا ہے؟ اگر اے کم نہ کیتا تے میں تیکوں ذلیل کر ݙیساں۔ قیامت دے ݙینہہ ہوسی، ہک بندہ حاضر تھیسی، فرشتہ جنت دا دروازہ کھلیسی، آکھسی، آ جنت اچ، جنت تیرے واسطے کھلی ہے۔ فرمایا، جیڑھے آسی نا جنت دے دروازے دے قریب، اللہ دا فرشتہ دروازہ بند کر ݙیسی۔ ول او مایوس تھی کے واپس چلے ویسی۔ ول سݙیسی، آ، تے جنت دا دروازہ تیرے واسطے کھلا ہویا ہے۔ ول قریب آسی، فرمایا، ول اللہ دا فرشتہ دروازہ بند کر ݙیسی۔ فرمایا، ایویں کریندے، فرمایا، چوتھی مرتبہ فرشتہ آواز ݙیسی، آ، بندہ مایوس تھی کے کھڑ ویسی۔ ہݨ ونڄاں، ول وی دروازہ بند تھی ویسی۔ ہتھ جوڑ کے عرض کریسی، مہربانی فرماؤ، اے تاں ݙساؤ میݙی غلطی کیا ہے؟ تے اللہ دا فرشتہ جواب ݙیسی، ݙسا دنیا دے وچ لوکاں دا مذاق اڑایا یا جنت تیݙا مذاق اڑایا؟ اڄ کوئی کہیں کوں آہدے توں موٹا ہیں، توں پتلا ہیں، تے مذاق اڑایا ویندے، توں غریب ہیں، میں امیر ہاں، تیݙی کیا اوقات میݙے نال ٻاہوݨ دی، ڳالھ کرݨ دی؟ بڑے بڑے ڳالھیں سݨݨ کوں ملدن۔ میں کہ یاد رکھیں، دنیا دے کہیں غریب دا مذاق نہ اڑا، ایویں نہ تھیوے کوئی تیݙے نال مذاق نہ اڑایا ونڄے۔ اتھاں دا اتھاں قیامت والے ݙینہہ رسوا کر ݙتا ویسی، اتھاں مذاق اڑایا ویسی۔ آؤ ڳالھ ختم۔ اے ݙو فرشتے ٻیٹھن، میں حاضر اور ناظر جیڑھی آیات پڑھی اوندی مختصر تشریح۔ فرمایا جیڑھے فرشتے ٻیٹھن، نظر آندے پئے کہیں کوں؟ کنجاں دے کرچاں فرشتے ٻیٹھن نا، نظر نہیں آندے، ول کیوں منیندے؟ نظر وی نہیں آندے، ول وی منیندے پیو۔ یعنی جیڑھی شے نظر نہ آوے، اوکوں ناظر آہدن۔ جیڑھی شے سامݨے ہووے، اوکوں حاضر آہدن۔ میں کہ فرشتے نظر نہیں آندے، ول وی منی ٻیٹھے ہن۔ میں کہ کیوں منی ٻیٹھے؟ آکھے سئیں، نبی سئیں نے فرمایا کہ فرشتے تہاݙے مونڈھیاں تے سوار ہن۔ میں کہ اے فرشتے میرے نبی دے غلام ہن۔ اگر اے غلاماں دی اے شان ہے، انہاں کوں حاضر ناظر منی ٻیٹھے، مدینے والے مصطفیٰ کوں کیوں نہیں منیندا؟ او انہاں کوں منی ٻیٹھے جیڑھے نظر نہیں آندے۔ پر یاد رکھیں، میرے نبی دشمناں کوں نظر نہیں آندے، سڄݨاں کوں نظر آندے۔ حضور بستر تے سمائے مولا علی کوں، جیڑھے حضور نکلن ٻاہر، معلوم تھیا اوں ٹائم سامݨے کافر کھڑے ہن، مگر میرے نبی جیڑھے ٻاہر ہن، فرمایا کافراں کوں نظر نہیں آئے۔ کافر ہے قائم دشمن بݨ کے، معلوم تھیا جیڑھا دشمن بݨ کے آوے حضور نظر نہیں آندے، جیڑھا سڄݨ بݨ کے آوے ول نظر آندے۔ دعا ہے اللہ تبارک و تعالیٰ اساں ساراں دا ٹراوݨا، مل پاوݨا، میرے چند کلمات اپݨی بارگاہ دے اندر قبول فرماوے۔ وہ جو نہ تھے تو کچھ نہ تھا، وہ جو نہ ہوں تو کچھ نہ ہو۔ جان ہے وہ جہان کی، جان ہے تو جہان ہے۔ وما علینا الا البلاغ المبین۔ نعرہ تکبیر۔